بی بی پاک فرمیندی ہے، لنا شمس وللآفاق شمس۔ سبحان۔ لنا شمس وللآفاق شمس، وشمسی خیر من شمس السماء، وشمس الناس تطلع بعد صبح، وشمسی تطلع بعد العشاء۔ سبحان۔ مسلمان دی اماں بی بی عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی ہن، دنیا دا سجھ ہے جیڑھا آسمان تے کھڑے، ساݙا ہی سجھ ہے۔ فرمیندے، لیکن ساݙا سجھ آسمان والے سجھ کنوں کئی درجے افضل تے بہتر۔ سبحان اللہ۔ ہک موازنہ چا کیتے، بی بی پاک مکائی اس چا ڳالھ، فرمیندی ہے، فشمس الناس تطلع بعد صبح، جیڑھا لوگیں دا سجھ ہے آسمان تے چلدے، زمین کوں روشن کریندے، دنیا کوں منور کریندے، او محتاج ہے صبح صادق دا۔ پہلے صبح صادق تھیندی ہے تے بعد صبح، اوندے بعد او سجھ ابھردے۔ جے تئیں صبح صادق نہ تھیوے، سجھ ابھردا نہیں۔ فرمایا، فشمسی تطلع بعد العشاء، ساݙا سجھ او ہے، صبح تھیوے نہ تھیوے، اندھارے کوں روشن کیتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، تاج العلماء۔ دیکھو، مثنوی شریف دے اندر حضرت مولانا روم رحمت اللہ علیہ نے حوالہ ݙتی ویندا تہاکوں ڳالھ دا۔ لوگ پچھدن سئیں، اے واقعہ کتھاں کھڑے؟ مثنوی شریف حضرت مولانا روم رحمت اللہ علیہ نے واقعہ لکھے، فرمیندن، حضرت بلال کوں اذان کنوں ہٹایا ڳیا، اختصار ڳالھ کریندا پیاں، اذان کنوں ہٹایا ڳیا، ٻیا مؤذن مقرر کیتا ڳیا تے حضرت بلال ݙیندے ہن تہجد دی اذان۔ او وقت تہجد دی اذان۔ حضرت بلال ہک پاسے مسجد دی چنڈ اچ ٻہہ تے ٻیٹھے گریہ کریندن، اللہ دی بے نیازی کوں ٻیٹھے فریاد کریندن، عرض کریندن تے صبح صادق نہیں تھیندی۔ صبح صادق نہیں تھیندی۔ حیران تھی ڳئے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین کہ تہجد دے پابند ہن، نماز تہجد پڑھدے ہوندے ہن۔ ٻئے صحابی جو اذان آکھی، تہجد دی اذان تھی ڳئی، اٹھے تہجد پڑھو نے، لیکن صبح صادق نہیں تھیندی، پرہ نہیں باکدی۔ کملی والے آقا دی بارگاہ چ حاضر تھئے، عرض کیتو نے، سوہݨا، ہک صبح صادق نہیں تھیندی۔ کملی والے آقا فرمایا، بلال۔ جبریل امین آ ڳئے، سوہݨا، تہاݙے بلال کوں اذان نہیں آکھݨ ݙتی ڳئی، او گریہ ٻیٹھا کریندے، جے تئیں بلال اذان نہیں آکھݨی، اساں صبح صادق نہیں کرݨی۔ ایمان نال آکھو ہاں، جے سجھ صبح صادق دا محتاج نہ ہووے ہا، صبح صادق نہ تھیوے ہا، نہ تھیوے ہا، سجھ تاں ابھر کھڑے ہا، مگر کہنا حضرت عائشہ صدیقہ فرمیندی ہے، شمس الناس تطلع بعد صبح، لوکیں دا سجھ صبح دے بعد طلوع تھیندے، ابھردے، وشمسی تطلع بعد العشاء، فرمایا میرا سجھ، ساݙا سجھ اندھاری کوں روشن کرݨ والا رات کوں طلوع تھیندے۔ قرآن پاک دی آیت مبارکہ تلاوت۔